اچو هاڻي سڪ لڳي تنهنجي يار آ، سڪ لڳي تنهنجي يار آ، ياد ايندو تنهنجو پيارو آ، اچو هاڻي سڪ لڳي تنهنجي يار. هلڙي ڇوري تنهنجو ٽيم هيا تنهنجي پير ۾ ڇير پئي وڄندي هئي ايتو تي راڄ ماڻهو مجبور هئا جڏهن چيلهه تي چوٽي ڪڏندي هئي. اسان جهيڙن کان پري، اهڙي ڪمن کان پري، هٿ ۾ نه ٿا ڪا بندوق رکون، اسان ٿا اهي ٻه ٽي شوق رکون. سائين لائيو پروگرام آ. اڙي لوسي بند ڪر سک توکي نه آهي سائين بند ڪر نه تون معتبر ٿي ويا سڀ ناسا ڦوٽاريون ڪري. هو وارو ڪيو دل بچايو منهنجي کنيون ٿو وڃي رنگ سانورو ها رنگ سانورو آ جنهن جو ڌاڙو هنيون ٿو وڃي جادوگر. صبح جو وڏو ماڻهو پنڌ ويندو نه صبح جو ويندو نه بادشاهه ڏسو ڪيئن ٿا روڊن تي پڇندي ڇا صاحب واڪ پيو ڪري ۽ مون جهڙو غريب پنڌ ويندو چوندا مولئي وٽ ڀاڙو ڪونهي. آهي عمر ڪوٽ اچجان ميگهه ملهار هوٽل تي ميگهه ملهار هوٽل تي منهنجي بوتل پي وڃجان منهنجي توکي دعوت آهي عمر ڪوٽ اچجان منهنجي توکي چيومانس، ڀائر ڇڏيم، ڀائٽيا ڇڏيم، هاڻي سڄڻ ڏي صلاح. چئي، جيسين پئسو اٿئي پاند ۾، تيسين توسان آهي ٺاهه. نه ته ڀريو وهي ٿو واهه، وڃي ڪلٽيون ڏي قمبراڻي چئي. غريب آهيان تڏهن پيو جدايون ڪرين سائين غريب آهيان تڏهن پيو جدايون ڪرين سائين امير هجان ها ته منهنجي ملڻ لاء به انتظار ڪرين ها. صادق! چانهه ٺاهوڪي پيارجان. ائين نه ته گرم پاڻي ڪري ۽ ڪوپ ۾ لاهي ڏين ته ڀڃائين هوٽل جا ٻاٽا ۽ ڪوپ. چيائين ٻه ٽي مهينا ڏکيا گذرندا ان کان پوء توهان ڏسجو ته ٻاهرين ملڪن کان ماڻهو هتي ايندا نوڪريون وٺڻ. هتان جي ماڻهن کي نوڪريون ڏين ڪونه ٿا ٻاهريان ملڪ جا ماڻهو هتي ايندا. ماکي بجا ڏيو ماکي ڌڪ هڻو. افغانستان جو سڪو به اسان کان مٿي ٿي ويو آهي يار هي حڪومت آهي جيڪو. اڇا جانو هڪڙي ڳالهه ٻڌايو توهان ڪيتري تائين پڙهائي ڪئي آ. بي اي. اي الله توبه توبه ٻه اکر پڙهيا اهي به ابتا. او قدر نه ڪيو ٿي منهنجي پيار جو شابش ٿئي فلاڻي شابش ٿئي. ماڻهن رکيو واهي ساڙ، مولا پٽين ڪا پاڙ. ماڻهن رکيو واهي ساڙ، مولا پٽين ڪا پاڙ. ٻيو ڪم ڪو تن کي ناهي، رڳو منهنجي تن تاڙ. ٻڌ ڀائو، ائين مذاق پيو ڪرين يا سچ مان ڪٽين پيو؟ سچ مان پيو ڪٽان. پوء ٺيڪ آ، مان ڪنهن سان مذاق ڪندو ئي ناهيان. هيلو هيڏي ٻڌ آئي لو يو. ادا مونکي انگريزي نٿي اچي سنڌي ۾ ٻڌاء. ادي چوان پيو ته دعا ڪر ته ڪا ماستري ملي. چپ ڪر بدتميز هي اسان جي گهر فون ٿو ڪرين سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ تنهنجو ڪهڙو ڪم حليما سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم شبانا سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم فرزانا سان ڳالهائڻ جو. جي نه ڪمائيندين ته آئون پنهنجا ٻار وٺي هينئر ئي ٿي مائٽن وڃان. هت رکينس، هاڻ آئي ئي نه پير تي، رڳو ٻار وٺيو ٿي وڃين، باقي مڙسين هتي اڪيلو کٽ جي واڏڻ ۾ وات وجهيو پيو هجي. اڙي آئون به توسان هلندس، مهينو ٻه مفت جا ٽڪر کايو ته اچان. ڇا چئي؟ اڙي هيڏي توکي خرچي گهڻي ملندي آ؟ مونکي سو روپيا. اي بس سو روپيا؟ توکي گهڻي ملندي آ؟ مونکي هزار ملندي اٿئي. هزار روپيا؟ ايڏا ڪيڏي ڪندو آهين؟ 50 کڻي بقايا واپس ڏيندو آهيان. رڳو اسان جو جوڙ ناهي ٽٽل پر گهڻن جا ٽٽل هوندا. جن کان جوڙ ٽٽندا آهن انهن کي خبر پوندي آهي ته جوڙ ڪهڙي شيء آهي. او جوڙ ۾ ٽوڙي وڇوڙي هيڻو حال آ ڪيو. بابا سلطان، ڳالهه آ سڌي، جيڪڏهن توهان کي دادليء جو سڱو کپي ته 60 لک رپيا ٿيندؤ. ڪيئن کچڻا پٽ، نه ته توهان کي خبر ناهي ته نظام نانگ آ نانگ، جنهن کي ڪکي تنهن کي موت چکي. يار جي وڇوڙي ڇڏي دل آ ٽوڙي تو ڀاء سان ويهي ڪهڙو ڪوڙ ڳالهايان ڦٽ هن اندر ۾ ناهي ننڊ فڪر ۾. تو. آج اس ڪو ڪون سي اسٽائل ۾ مارين گي. اڙي ڪهڙو مٿو ئي کائي ويا آهو ڪهڙو اسٽائل اٿو مڙئي اسٽائل آيا ٿڪ اٿو. ٿو تئي ٻوٿ ۾ پاڙين پٽيا، نه ڪم نه ڪار، سڄو ڏينهن هتي ويٺا آهيو، لت هڻائين ته لاڙڪاڻي وڃي نڪرندين. ٿوري آهستي هڻجانء مون کي سيوهڻ وڃڻو آ. اڙي هيڏي توکي خرچي گهڻي ملندي آ؟ مون کي سو رپيا. اي بس سو رپيا. توکي گهڻي ملندي آ؟ مون کي هزار ملندي اٿئي. هزار رپيا؟ ايڏا ڪيڏي ڪندو آهين؟ 50 کڻي بقايا واپس ڏيندو آهيان. اچ هلي آ هلئون. ڇڏ يار مان ٽڪ ٽاڪ تي وڊيو ٿو ڏسان. نه هلندين نه.